دولد إتوبيا أيا كم قورتي كان عبستي إن أي صهر فريسة الصومالية يد أو كقيب جليسة شركة دق دق أه أرقبرات كإيقات أو كيران يو قدحة ودن كيوغاندا شركة دق دق أه أرقبرات كإيقات أيا وحسو أغاسنتي دولد تشبوتي أو هدى أه هجان كأرقبرات كإيقات وحانا شركان او اموقدا انو يهي ميد سوين ايقاد اي اوغو غرفين لهايد حالا دها كالدوان اي كسو عصبونا دي لنكا دولد ده فدرالك سوماليا يسيدو كلمامول كأبي يخلاف كبا حد له اي عرك اسكو شريري دولد ده فدرالك سوماليا اي سوين ايش اوغو هايسي نغدقا قيادة كالدوان اي شركان يسيدو كلم تلابوين كغار كأح اي لنعيدن اي قادان ايان iyadoo meesha laga saarayay caqabadaha iyo culaysada kala duwan ee horyaala dawladda Itoobiya ayaana dareentay culayska xoog leh ee dawladda Soomaaliya ay saarayso dawladda federaalka Soomaaliya ayaa maalmihii la soo dhaafay waxa ay si weyn u qaadanaysay go'aano talaabooyin iyo sidoo kale qorshayaal gaar ah oo ay ku wajahayaan in la joogo xilligii ugu muhiimsanaa ee meesha laga saari lahaa عقبادها يعلي سيدة غارك اه هرتاغن لنكاس يه دولد فدرالك سوماليا دولدنا وحي اوديار غرود شركن وحي اوديار ستاي دبلوماسيين سوماليين او اوود اولي ارمها الدبلوماسيين دا وحانا اتوبيا اي درين تقلقل يه اسكو دحيا لنك الدبلوماسيين دا ارنتاس ايانا كاليكتاي انسي وين لنا عيادو اي اوقاتين تلابوين كا قوان ندا يسيدو كره قرشياشة كالدوين ee saameyn kule iyadoo xaaladan ay muujinayso in mar walba aysan ka fakirin hadba talaabooyinka iyo sidoo kale go'aanada gaarka ah ee horyaala marka la fiiriyo dhankaas iyo dawladda federaalka ah ee Soomaaliya arintan waxay u aragtaa inay tahay mid aysan indhaha ka qarsan karin iyo talaabo gaar ah oo muujinaysa in sida ay tahay ay uga jawaabto iyadoo la fahansan yahay in dawladda federaalka Itoobiya ay si walba u fashilan tahay isla markaana ay u wajahayso xaalad aad u adag dawladda federaalka Soomaaliya waxay u muuqataa in markan ay diblomaasiyad ahaan diyaarsan tahay ayna wajahayso wax walba oo saameyn ku leh xaaladeeduna ay tahay mid aan indhaha laga qarsan karin waxana dawladda federaalka Soomaaliya ay qaadanaysaa go'aan ba go'aanka uu ka adag yahay kana muhiimsan yahay iyada oo sidoo kale meesha laga saarayo caqabadaha iyo culaysada kala duwan ee horyaala Ra'iisul Wasaaraha Itoobiya Dr. Abiy Ahmed ayaa waxa uu u muuqdaa in markan si walba oo ay u dhacdo uusan aqbalayn in la joogo xilligii ugu habboonaa iyo sidoo kale xilligii arimahan laga wada hadli lahaa Ra'iisul Wasaaraha Itoobiya Dr. Abiy Ahmed ayaa marba marka dambeysa waxa uu qaadanayaa go'aano talaabooyin iyo qorshayaal cadcad oo uu ku muujinayo sida uu wax u wajahayo waxaana tani ka dhigaysa in la joogo waqti Itoobiya afka ciid loo daray ayna ka dhumanayaan kana maquranayaan ka qaybgalka shirarka iyo sidoo kale kulamada diblomaasiyadeed ee Soomaaliya ay doonayso in agoodeeda ay ku muujiso iyadoo dawladda federaalka Soomaaliya marba marka dambeysa ay si walba noqoto isku dayayso in la joogo ama ay soo bandhigto xilligi ugu habboonaa iyo sidoo kale waqtigi ugu macquulsanaa ee aan joogno tan ayaana waxay ka dhigaysa in mar walba muhiim ay tahay inay ka fakaraan dhinacyada iyo sidoo kale talaabooyinkooda gaarka ah xubno badan oo siyaasiyiin ah ayaa si weyn uga falceliyay warqadan ay Itoobiya dirtay marka si guud loo eego warqadan waxay banaanka soo dhigaysaa in Itoobiya xaalkeedu uu marayo heerkii ugu liitay iyo sidoo kale meeshii ugu hooseysay waxa sidoo kale tani ay banaanka soo dhigaysaa in Itoobiya ay si walba u fashilantay xaaladuna ay ugu adag tahay iyadoo aysan aqbali karin in ay si toos ah dhinacyada u qaataan hadba go'aanada iyo sidoo kale talaabooyinka gaarka ah ee dhinacyadan ay wajahayaan Itoobiya waxay sidoo kale markan si rasmi ah u muuqataa in aysan hor istaagi karin dhinacyada sharciyada dantuna ay ku qasabtay
إن أي كرلونتان وح والبؤو لحريرة لنك الشرعيقة يسيدو كله احترامك شروع ذاك الدوين دوني دا تان او موچينيسا إن لتشوغو وقتيقي اوغو هبونا يسيدو كله حلقي اوغو معقول سنا اي سر رسمية اي لنعيادو اوغو فكري لهايين هولاها غاركا اي هوريا لا وح يسيدو كله تاني موچينيسا إن مركلة حالدو اي كوسي أتكاني سيتوبيع حبناها كهالليو حكمي دا عبد الرحمن عبد الشكور ورسمه او سر رسمية بنانك اصو لغي ان مرول با لما هران اي تهي قادة شادة قوان ندا يسيدو كالت اللابوين كدولة دا سوماليا وحبادان اتاريكرا وحناشيغي ان توبية قيبهان اي كما قوران ايسو وحوال با او لحريرا ان اي دوني دا هرتما دو هرفريستو اسلامر كانا اي سنچرين وحسيدا اسي وين او حدا لغا فير سنكرو عبد الرحمن عبد الشكور وحاو شاقي إن عدوالبا أو دولة فضل على الكسوماليا أي أرماهن أقابل السن مهيمة تهي إني كفكرتو هدبا هولها هريالا يسيدو كره وحيابها كالليقيا إن لتشوغو حلقي إتوبيا حوق إحيالات بوحلوغة قادرها إتوبيا أي وحي أموقتا إن أي مركلة قاديسو تلابوين قرشيال يقو آنك لدوان أو حالة ديدا مرقسن ماشا كساري يدو عقبادها عريسيادا يدباتوين كجارك اه اي هوريا اللاهي اي كسي بدانا يان مربو مركا دميسا مركا لفيري ابي احمد حالة ديه او كوة شاهيي قداها اتوبيا ايو مركا له وحو اموغدا ان او سن هدنا اه تلابوين كواس لامتك اه اي تهي كوة ماشا كساري اسنو مركانا موچين ايا حالة ده هدو اتوبيا أي أفشلن تهي أقول درايستي سوماليا أنا وحي لا دهي أودي أي كبه دي لهيد كفشلين لهيد ماشان أقص هاري لهيد رمان برق رقاقيدة كلا دوين إتوبيا أبي أحمدنا وحو مركه رئيسكو دهي إن حالد قده إتوبيا كاهي ستا وبنانك أصو سهرو فالكان قرحي وقده إتوبيا كهر سناء أيانا لو أركا إنو يهي أبي أحمد بلسه سوماليا سوين أي أقباران دهيسا تلابوين كأي قاديسو دولة فدرالك سوماليا أيانا سيدو كلا أموقتا إن مرول با سامين أي كو يالانيسو حالا دها غار كاهي لنا عيدو أي وچاه يان يسيدو كلا تلابوين كاكلا دوان إي أي قادان يان مربا مركا دنبيسا يدو تاني أي كاليجيسو إن لتشوغو حلقي لسوا أفجاري لها إتوبيا يدان دان سيجيدا دولة دي جمبو تحتا عيدا مهورله أي أصو ديرتي سوماليا سي أي تلابو عد ومووشي سوغو آنا اقادتو إتوبيا دان كيدا وحي ودا رقرقاق يعيدان بل سا اسكو داي والبا او رقرقاق عيدان لغو سماين كرو وحا ومغدا إنو يحي مد حالة دا سيعة كيريا او رقو بريد كا إغاد مدوغا أفريكا يسيدو كلا او رقرة او عالمي اه ايا سيعة توشكو اوو افيي إتوبيا وحانا لو شاقي إن دمان بات اللابين كودا ايهن كوا قريس كتور رمع ورقبة تيفيا يعني دي سوكو دمين دوانا ورقا سوكو